بزعوا بعولي بريتوريان تجراين حوحات شعبيان كم أون تاريخ أو صلاة الزور ومأكلات بملعال كوعصو إلهم نق زيبل حيال منقست لنا أرم سبعة جبنن جملاوي قفعتات السودان مسزفت معطوات الزرزر وشت تخاتيتهم سلام فتواتن كبراتن تخاتلتين كوعنا بشانل زي بدحا متاخم نزي شانلنا حدش انتخونكم لايك سبسكرايب بمقار جمرو لمون كم تلمود حدش انتو كساتن زعباتنا باخم هزنا قريبنا لنا سناي مكتتا مناسي تجراي ناو السودان يشيوت الله كبلو قدماي مينستر أبي أحمد كسيسوم الشعبية خوينكا سرعة درج مودع سلستقال حزون بتمساسال من قدي نمنجست مودع فتصوم أي حساب كبلون فكرم كأولات برلمان زقرب الله مقوسان حتوتات المبرز هو قدماي مينستر أبي أحمد بزعوا بعولي بريتوريان تجراين حوحات شعبيان كمون تاريخ أو صلاة الزور ومأكلات بملعال كوعصو إلهم سمع سلام بريتوريا خمس رح دردرن العلي مسر زلق سلام وخانز جلس وتم قدم مينستر اتي سمم امونغوس عار منغست فيدرال تسعر حوحات استخاد يخبلو غليصوم ابي احمد كلهم عامتات تهاجرن شوعات هاجرات تطقيمهم من خلت عامتات زكالهم غيرهم حزب تግራይ كمبرك هو بزي مخالهم تجديدهم زفرن ووعلي بريتوريا امونغوس عار تسعرن استختمه كبلو ببدع غليصوم ولهم ازي كوينون اتي وعلن مفصام نمنتاي نسوم سرعاتهم من حالكيسوم نزبل حتو بزحات ايتنكفون او كل تግራይ حزي حزب زهوخو مناسينا بتعليم زغفلهم بزي دما عد ገዲፉ ይስደደሎ መንሰይ ትግራይ ካብ ኣብ ትግራይ ኣብ አዲስ አበባን ካልኦት ከባቢታትን ኢትዮጵያ ከይተገፈፈ በሰላም ይነብረሎ ብሉ ተሰሚዖም ካብዚ ብተወሳኺ መንአሰይ ንሱዳን ሽወጥን ምስራዊ ሱዳን ተሰሊፉን ኣብ ዘይምልከቶም ኩናት ብምስታፍ ይሞት ከም ዘለውን ቀዳማይ ሚኒስትር አብይ ከሲሶም ኣብቲ ክልል ሰላም ኩሉ ዘይደልዩ ገለ ሓይልታት ንህዝቢ ትግራይ ይህውኹን ሰላማዊ ህይወቱም በሰላም ከይመርሕ እናዘረግዎ ከም ዝርከውን ብምግላጽ እቶም ሰላም ዘይደልዩ ሓይልታት ግና ስድሮኦም ኣብ አዲስ አበባን ወፃን أو السلام زلوا بوتا قمبيتم قبل عليه هيوت نصها السبات عامسن عقرقرن يفطر الله خبل كسيسهم قدم تعويتنا إنا الكابة مساسال من قدي مقعاز لومي أي سرحن بمبال قدم كأمول زدالي كراس حزدالي كونغوش أما غيرهم كنكراتة زدالي سلازنور يوم تعويتم حزقنا أبها هولات مجانيان هنساتا سريح خنكراتة زدال لسبيلان يلوم نهوحات شعبيان بشم زي تقصوا صور إدزبال وصال سأكالن كما فاسن لعاتن بممسسال حوحات نايتي فاس اتي براتيو شعبيا دما اتي لعات زبالو وخينم نتي لعات بصور ايد حيزو زنقسقاسو كالي اكال يلوم ابي تسور اكال زبالو بشم والا يتقسو ابزي سمن فيلد مارشال برهانو جلام بعلوانا صمدو غزاي مدب ግብጽ ይመዋሎም ابي ون مني حامي خمزلو ግልጽ ይዙሎ ይطفون بخالي ابهلا ابي احمد اوان كينات تግራይ ንሶምን ስርዓቶም ንፋስ شعبيا دما نايتي فاس لعات نيرو مالت يزبلون ايطفون شعبيا خوين كان سرعت درجي مدع سلستخال حزون بتمساسال منقد محساب جزء زحلفوا إم حوحات شعبيان سودان تريفو خالي انت زمتصون اي تسعرونان بمبار زفكروا قدماي مينستر ابي نزمص زخونه يكون فتنن مكل خال زخل اخل عام خمزلون غليصم قدم اثيوبيا اي تودقني بلوكم نيره حزقنا اي تودقن طرح انت يكونس نزودو ختل عليا قبلون تسميعم نق زيبل حيال منقست لنا نحنا نسو نحنا ازي منقست زي بريزيدنت إساس كساب زلوا قال كلنا شعبيين أقتل طولهم بمولنا شعبيين بريزيدنتنا حزبنا سراويتنا شعبيين زي أقتل طول سلازي منقستنا كابانا نسند كنكفاين بلمين نعو لعلاقن هوتنا نوكيل علنا خانه علنا كم حزبن سراويتنا علنا سلازي ما نم إيرترا دفر أو هاتو جاهزين تزاي كوينو إيرترا وليدا خنبري لا حسابه مجمع فلت وزلهم مرحنتن حزبن فلليز بالي ما بيرتا كساتهم زحلمو هلفتا صبو غير خدوم كسق قرام زلو نحنا نسو نحنا راسيد كبور بريزيدنت العاقنا اللي نفسنا نفوتنا منو حزب يرفع حدا يمربصينا ابو سلازي غاغي وزلو زي ابزيهم كردوم زي كاله زلو حزبي كمنقص تفلي منقص حزب تفلي زي حلم طراي كتكبر الكا
ኣብ أرض الواقع ኣይሕሰብን أرمي 7 ገበነን ጅምላዊ ግፍዕታትን ሱዳን ምስ ዝፈጸሙ ዕጡቓት ዝርዝር ውሽጢ ተኻቲቶም ኣብ ቀርኒ ኣፍሪካ ሓድሽ ፖለቲካውን ዲፕሎማስያውን ምንቅስቓስ ዝፈጠረን ንብዙሓት ተዓዘብቲ ዘሰንበደን ዜና ካብ ዋሽንግተን ዲሲ ተሰሚዑ ኣሎ ቤት ምኽሪ ሰኔት ኣሜሪካ ንውግእ ሱዳን ፍታሕ ንምድላይን ተሓታትነት ንምስፋንን ዘውፅኡ ሓድሽ ረቂቕ ሕጊ ንናይ ዞባ ቀርኒ ኣፍሪካ ሓይልታት ዝጸሉ ዓብዪ ውሳነ ሒዙ መጺኡ ኣብ ዝቕነ ካብ ሰነዳት ቤት ምኽሪ ሰኔት ኣሜሪካ ዝተረኸበ መረዳእታ እቲ ኤስ 4726 ዘርእስቱ ረቂቕ ሕጊ ኣብቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ሕድሕድ ውግእ ጅምላዊ ግፍዒ ክፍጸም ኣብ ምትሕብባር ምድጋፍ ምብርትታዕ ወይ ድማ ብቐጥታ ምፍጻም ተሳትፎ ኣለዎም ዝበሎም ዘይመንግስታዊ ዕጡቓት ጉጅለታት ዝርዝር ኣውፂኡ ኣሎ ኣብዚ ወግዓዊ ሰነድ እዚ ድማ ሰራዊት ጉጅለ ሕወሓት ብሓፈሻ ኣርሚ 7 ዝበሃል ፍሉይ ኣሃዱ ድማ ብፍላይ ተጠቒሶም ምህላዎም ተረጋጊጹ ኣሎ ናይ ኣህጉራውያን ጉዳያት ተንተንቲ ከም ዝገለጽዎ እዚ ውሳነ እዚ ንተጣባቕቲ መስላትን ንህዝቢ ትግራይን ዘሰንብድ እዩ ምክንያቱ ኣብቲ ናይ ሴኔት ኣሜሪካ ዝርዝር ውሽጢ ተኻቲቶም ዝርከቡ መብዛሕትኦም ዘይመንግስታውያን ዕጡቋት ብደረጃ ዓለም አንቀጽ ሽበራ ዝተጎጀሉ ወይ ድማ ብገንዘብ ወታደራዊ አገልግሎት ዝህቡ ተባሂሎም ዝፍለጡ ዓለም ለኸ ጉጅለታት እዮም ክብሉ ገሊጽዎም እቲ ረቂቕ ሕጊ ኤስ 4726 ብንጹር ከም ዘስፈሮ እቲ ኣርሚ 7 ዝበሃል ክፍለ ሰራዊትን ኣብ ውሽጢ ሱዳን ዝተፈጸሙ ናይ ጅምላዊ ግፍዕታት ምግሃስ ሰብኣዊ መሰላትን ዓመጻትን ብቐጥታ ኣብ መፈጻሚ ይኹን ንዝፍጽሙ ኣካላት ስንቅን ደገፍን ብምሃብ ተሓባበርቲ ኮይኖም ተረኺቦም እዮም ዝብል ከቢድ ክሲ እዩ ቀሪብሎም ዘሎ እቲ ኣብ ትግራይ ብሓይሊ ስልጣን ሒዘ ዝብል ዘሎ ስርዓት ንገንዘብ ክበሃል ደቂ ድኻ ተጋሩ ኣብ ዘይምልከቶም ኩናት እትይዎም ዝብሉ كستات كل عال زتنح خوينو لمو دما بتا عالم لخا نايس للا محاور زلو منقست أمريكا إذا سقمتك وسد بحق مرقاقو كبي تنزلو كاب محبرسب عالم زسعب ناي أشبار تكبار مخانو أنا تيرو زخبركا هزو تقراي زي ملك تزي أبتكو جلي تفعات تقدرنا زعتنا ايو مهزني كونتات كوينة كهلف كبيت قواهي يسمعني منقستي نهاجرنان هزبنان نابزل على برخ سلام بلتسقنان سرات فتهن كبسه رئيس نيقو مدب حنسيسو بعبي نحري أم مسرح أبزركو اللو زيوان اتي نزحل فعمتات أم ماقر هزبنا تشتش زبل زنبرة هاي لتفعات بالتدقاقامي قوزونا كنكفناس أنيهو هزي ناب نايمو الداتا أبسيهو اللو أب وشت هوات زلو تلامن جواين حيلي دحري لوتي أب زلو وكل تامتاتن فرعان بزتفلالي من قدي سلامنان لمعتنان كنكف كمزيز أنها يفلت زي حيلي زي بقدام النت ناخا حزب تقراي قاب حوقا حزب إثيوبيا نسيلو تقواداسي سلامن بلتقنان خيتخون غيركا صاني والله بخالا درجة دما بقالوا تزبطات إثيوبيا كتتصلع بسمكا بزحمك زبلة صريحو بقصالنت نتي بدمن أزمن دقها زدخل خايو هج منقستي بقلسي هذا بهذا تهيسوه زي هاي لزي نسمو هج منقستي كبر النابلة نهج منقستي هذا بهذا متحاص جميرو كما بالنت بمجمريا ببرلمان وصو هجتات بوساني نتيجو بكالاي درجة كاب هج وصاي مس عالم لكت كالاتن هجراتن بقوني ركبات جميرو بسالساي أم الله علمن حجرنان بزتكسته لبدا فيروس مخنيات بفيدريشن مكربيت توسنة ناي مرجع منوح وساني بقلص تهزو زي قاوي مرجع أكاهدو برابع درجة نفيدرالاوي منجست كونا كلاي منقستات عفلتو عيحبن إلو ركب بتحو همشاي أبكالوت كللات مزركبو الصبات النات شارخة سلام يزرغن هيوت نصوحات زيقاتات يتفقن الله زخبر كهزبنا اتيقبنيا قجلي كل صراعات ألبو سقمتات كوستر كالو نخبر خان دهننت كان كبل منقستي والحانتي سقمتي عوسدن بفلاي دما أبزي وانزيا قدامنتنا كورونان أنبتان مكلخال
ከምኡ ድማ ዝበጽሑ እኽሊ ምእካብን ስለ ዝኾነ ናብ ከምዚ ዓይነት ኩነታት ክንኣቱ ፈጺምና ኣይሓሰብናን ነርና። እቶም ዝጠቀስክዎምን ካልኦት ምክንያታት ናብ ሓይሊ ስጉምቲ ዝደፈኡ እኳ እንተነበሩ ንኽብርካን ድሕንነትካን ኢልና ወልሓንቲ ስጉምቲ ኣይወሰድናን። ዝከበርካ ህዝብና እዚ ኣብ ውሽጢ ህወሓት ዝተፈጠረ ዕሉል ገበነኛ ሓይሊ ኣብ መወዳእቲ ነቲ ምሳኻ ንኣስታት 20 ዓመታት ዝነበረ ዝሃልወካ ጸገምካ ዝተኻፈለ ምሳኻ ዝተዛመደን ሓይሊ ምክልካል ደቂሱ ከሎ ኣብ ካምፕታት ኣትዩ ብዘሰክእ መንገዲ መጥቃዕቲ ፈንዩ ነቲ ንስኻ ምእንቲ ሰላም ክትኸውን መስዋዕት ዝከፈለ ሰሜን እዚ ኣብ ዓለም ተራእዩ ብዘይፈልጥ መንገዲ ጥቃዓት ኣብጽሑ እዚ ክገብር ከሎ ምንም ዓይነት ርክባት ከይሕሉ ቴሌፎንን ኤሌክትሪክን ቆሪጹ ኣብ ጸልማት ገይርዎ። ዝኸበርካ ህዝብና መንግስቲ ናይ ሓይሊ ስጉምቲ ንምትራፍ ዝርዮ ትግስቲ በዚ ኣረመኔ ሓይሊ እዚ ፈሺሉሎ። ስለ ዝኾነ ድማ መንግስቲ ተገዲዱ ናብ ምኽባር ሕጊ ኣትዮ ኣሎ። ዝኸበርካ ህዝቢ ትግራይ እቲ ኣካል ናይ ምኽባር ሕጊ ዝኾነ ናይ ሓይሊ ስጉምቲ ምስ ሙሉእ መዋቅር ህወሓት ኣይኮነን። ከምኡውን ምስ ሓይልታት ጸጥታ ትግራይ ኣይኮነን። የግዳስ ምስቲ ዘራግን ደመኛን ሓይሊ ጥራይ እዩ። እዚ ሓይሊ እዚ ኣብ ውሽጢ ህዝብን ህወሓትን ተሃቢዩ ንኣኻን ንመላእ ህዝቢ ኢትዮጵያ ዝዘርግ ዘሎ ሓይሊ እዩ። ምስ እዚ ተኣሳሲሩ ኣብ ከይዲ ምኽባር ሕጊ ናይ ኣየር ጥቃት ክህሉ ይክእል እዩ። እቲ ጥቃት ንሲቪላት ኢላማ ዘይኮነስ እቲ ሓደገኛ ሓይሊ ዝገበቶም ኣቕምታት ኢላማ ዝገብር እዩ። ይኹን እምበር ዘይተሓሰበ ጎናዊ ሓደጋ ከይስዕብ ሲቪላት ኣብ ከተማታት ተኣኪብካ ምንቅስቃስ ክትቐንሱ ይሕበር። ስለ ዝኾነ ድማ ህዝቢ ትግራይ ምስ እቲ ወገንካ ዝኾነ ሓይሊ ምክልካል ሓቢርካ ዕድመ እዚ ጸላኢ ክትህፀርን ካብ ዝተደበቐሉ ጉድጓድ ኣውፂኻ ንኣባላት ምክልካል ከተረክብ ወይ ድማ ክትሕብር። ካልኣይ ምስ ሓይልታት ምክልካል ሓቢርካ ነዚ ኣረመኔ ሓይሊ እዚ ከተቃብጽ እሞ ብፍጥነት ናብ ስራሕቲ ልምዓት ክትኣቱ ጸውኢተይ ይቐርብ። ዝኸበርኩም ሓይልታት ጸጥታ ትግራይ እዚ ገበነኛ ሓይሊ እዚ ንኣኻትኩም ከም መከላከሊ ተጠቂሙ ንህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ዘውደቀ ሓይሊ እዩ። መንግስቲ ምስቲ እኩይ ሓይሊ እምበር ምሳኻትኩም ተጻብኦ ከም ዘይብሉ ፈሊጥኩም ኣብ ምውጋድ እዚ እኩይ ሓይሊ ክትነጥፉ ጸውኢተይ ይቐርብ። ስለ ዝኾነ ድማ ናብ ጎረባብቲ ክልላት ወይ ድማ ናብ ቀረባኩም ዘለዎ ሓይልታት ምክልካል ኢድኩም ክትህቡ ንኣባላት እዚ እኩይ ገበነኛ ሓይሊ ክትወግኡ ኣባላትን መርሂነትን እዚ እኩይ ሓይሊ ከይሓድሙ መንገድታት ክታጽኡ እጽውዕ። ዝኸበርኩም መናእሰይ ትግራይ ሃገርና ገጢምዋ ዘሎ ሓደጋ ኣብ ታሪክ ሪኣቶ ዘይትፈልጥን ዝገርምን እዩ። ኣቦታትኩም ዝሃነጽዎ ሃገር ኣያታትኩም ዝተሰውኡሉ ሃገር በዚ እኩይ ሓይሊ ተደፊራ ኣላ። እዚ ሓይሊ ኣብ ሓፂር ግዜ ንሕጊ ክቕርብ ኣለዎ። ስለ ዝኾነ ድማ ኣንጻሩ ክትለኣሉን ኣብ ሓፂር እዋን እማምና ዛዚምና ናብ ጉዳይ ልማትና ክንኣቱ ክትህገዙን ይጽውዕ። ኢትዮጵያ ክትስዕር እያ። ያኔለይ